عبد الحميد مسخم قدامي تحطي ناب صالحة بزحات قدمي بريزنت بايدن زنبرو مراحة أمريكا أفغانستان كونات كودو مغانم دقاقيمهم كما باصعو صنيعهم أما ترشغا بريزنت بايدن ودي والله إزين بريزنت بايدن زوسدو سقمتي زنوريل ويس زنقفو سلام تايت بالكب سالحنا بغاه زنقفاي أزي زنقفاي حق الرجاء وشتي يونايتد ستيتس يكون بعالم درجة أزي زنقفو سقمتي እቲ ምክንያት ድማ ሰራዊት ኣሜሪካ ንቐጻሊ ኣብ ኣፍጋኒስታን ምስ ናሕደ ይኮነስ ስርዓት ኣልባ ወፃ ናይ ሰራዊት ኣሜሪካ ካብ ኣፍጋኒስታን ኣብ ዝሓለፈ ሰሙን ክሳብ መጀመርታ ናይ ሰሙን ቀዳሚ ሰንበት ከምኡውን ሰኑ ይሓዊስካ ንሪኦ ዝነበርና ኣብ ኣፍጋኒስታን ዝካየድ ነበረ ብፍላይ ኣብ ዋና ከተማ ካቡል ከምኡውን እቲ ኢንተርናሽናል ኤርፖርት ናይ ካቡል ኣብኡ ዝግበር ዝነበረ ብፍላይ ድማ ፃዕሪ ናይ ዝተፈላለዩ ኣፍጋኒስታውያን ሃገር ካብቲ ከተማ ንክወፁ ዝወስድዎ ነበሩ ስጉምታት ነፀብራቕ ናይቲ ስነ ስርዓት ኣልቦ ኣወፃኣ ናይ ምሕዳር ባይደን እዩ እቲ ካልኣይ ዘንቅፎ ድማ ምክንያት እቲ ኣወፃፃ ታሽሙ ነይሩ ዩኒላተራል ነይሩ ዝኾነ ይኹን ብወገን እቲ ምሕዳር مشارفة هجرات كان عبد الإنجليز كان جرمانيا كمون بحفشة مس يوروبيان يونيون زيادهم مس أمريكا أفغانستان أسرع عمتات أفغانستان نورو وحالتاتهم ذهون يكون تاشم أين برون بايدن administration ساعتهم أي تماخرن بحفشة أي تماخرن نذات سبنتينيو إذا ما علم درجة في الليل ما بي وجن يوروبيان يونيون أنكيفو. أوكي. إساس نبغى ملسة أمريكا بأفغانستان كتصنح بين حجة إلى سنة حسب حجة خطوة كلا خيانتهم مسأخ خيانهم كسرعة صنعوا أفغانستان هون خلاص جاتات دحنتهم كتحلوا مرالا ويكاس حجة وقديتها اللو عدو تبل. انتهي الله قاليو كينات ويوجه كم ورق نسيت الله قاليو بمرجع زود الله. جيتي عم عباب لا نيجي بأفغانستان كم نبي راوز نبرة. قال لي حجي كم war of choice زر الله قال لي جلس سبات كم war of necessity في أفغانستان نستوسنا جزين نستوسنا لامن كفون زنورة ده حرق السماتيتو الناس فينا كم جعبي مالك حجي دحريتي مع أفغانستان من قسم سكونة سمعني روما أبو فتنها كم مالتي زي أوتات أجن أقدمه أب لكاتي تلتشحن عصران ترامب سلطان كله جرس بالمعتمير زناي بايدن من حدارون نعو تختيليه زموت أجر ومن الوقت أقطع جباب كم يصالح زبالة حلاف زلاف بزي تنقاق بزي من محافظ الاستجابة خون تي ناي موت سمع سراويت ناي نسحب سمع تلتشحن عصران استجابة جن جزء رسو كورتواي نبرة نابنت كنا لي هيكون عن نقول نجديفنا نظام طالبان بروتوم كوردو ويون تقصدوا قبلو زجدد أي نبرة تحنت سمع زنبرتهم قديتها تقبلوا طالبان تاي أب مريت أفغانستان شبراز نتفو وجلتها كي عقبو يعني تقندز نبرة مالتي أجي زناي بايدن من حدارون نعايو أتكبيرو حدا خطي سقط زنبرة بايدن جي موسى ناي سراويت أمريكا أبايتا بزولو خونتات كوسان نعمنت تي سبتان وحسنة الناي حزب زملكات كالقون كوميتمنتس نسباو مسالات زملكات كم كلمة خونت كأرب ساعة نيرو بايدن منعو نتيجو كان زوت عجباب وطي مالتي حجينا تا خليت تحتها نتم مس أمريكا زحباب رزنورو كتحجزهم تاي قديتها اللوا يفتنا اللوا بستفال عليه من قدي كتحجر كوات سلوز كل من قدتات مالتي حجي وحس زخانة تاع قلطف تقبر نيروا جن خمس نيريا زلنا حلاف زلا في زلوا هاي تقبرن مالتي بحسب البلح أقدم ما خطأت خلاخ زخانة حجاوي زغطرت له دي أمريكا نسحجي مستناي عراق تنتصرخ الله بتزامادي زحش حقاو مسرت نيروا مس ناي حبرات هجرات مس ناي نيتون تواحد كاس تقبر مالت دحريه قلتي مبعتاو علامات متيتوسي
قفيحو كم انتاخت بلز ستاتس اوف فورسز اجريمنت تغيروا مالتي بخم يتصنحوا حجي بسممع زنبرئ بحركات زموصاقه بتاناي دوحه سممعناي لكاتب كلتشن اسراني زخون زلو مالتي سالحنا باخ ملسي امريكا دحر 10 عامت صنحت توصى الله حجي 10 عامت تاب صنحتلو اوان زخونه ግብረ ሽበራው መጥቃዕቲ ከም ተቀዲሙ بالقاعده ተፈጸመ አይተኻደን ሞ እትስርሕ ዝዕውት ነይሩ ዝብለሎሞ ሙኻት ና 10 ዓመት ጸንሕት ዕውት ስራሕ ክትብሎ ትኽእል ክብላይ ክእልን ዕውት ክብላይ ክእልን ምኽንያቱቲ ንዕስራ ዓመታት ኣፍጋኒስታን ምስናሕ ተሓደራዊ ስጉምቲ አልቃዒዳን መሻርክቱን ታሽሙ ምማስ ወይ ምድኻም ነይሩ እንትዳኣ ኮይኑ أمريكا درو بقتش حن عسرت حدا يمسلمي دحرق قتلت ماي أسامة بن لادن دعين بجحد اسمها أي نبران بمنصرتي علامات في أنت الأخوانك سنبايت أنا أمريكا يقولوا فلايد ما دحرق قتش حن عسرت حدا كان علامة انتاي جنيرو نشين بيلدين جنيرو كرت علامات من يروتي متتاو ناي أمريكا كمون صانحت بأفغانستان حدث دماي تودهاوي علامة ينيرو مدخان طالبان قاعدان كالوت ناي ستا سبات كون زهولو دبش براويان مدبات ينيرو تحد علامة تخلى علامة دماتي قدس نيشن بيلدين ويدما هنسات حجراوي تكالاتن من قصاو تكالاتن ينيرو تخلى علامة هجي بولدي من سلكتي أغلقها تحجز زلزته أود متتاوي نيرو أود بروجكتي نيرو بمنطر وتحضر علامات ويقولوا تعاون فعلي بمنطر قاعدة في ترى هونكا 9/11 جزء شبراو متكعف في ترى هونكا مهنيات أي تفصيلات ستيلن بحجز الرأي السون بقعد وتحضر عود بعدي خبره من هذا طالبان جماعة يوم علامة حركاته تقول علامة طالبان لا يكوي نيرو طالبان دو أبقابو تماليسهم متهاجر بحجه مرحوهم بحجه الرأي أنتي تقبل مخانم معناته كم رسخ اليوم أسرائي دحرق كدناي 9/11 نبرة كنا تحت اتخاذ علامات نيشن بيلديني بعدين استفاء بعدين فشلتي ولا حنت تكون دكاتره قداونا يكون كتبوا تخيلها مهنياتي أولا أنا سرعت البريسيدنت متعجب قريفو بليونات دولارات بكاش ملك حزن ناب إمارات هاديمو تي بعدي تي سراويت كمون تان بوليس من أفغانستان تسفار تجبرلو بليونات دولارات انت تخفللو حيلون صح حيلو ايري بنين هذا كم خدمون بفلت ايكونن so it's nation building مسرح خونه يكون سكور كوهابو إساس نابخا خملسه مجمرا ጉጅለ ጣሊባን ግብረ ሽበራው ጉጅለ ተባይሉ ተጽውዒዱ ዝኾነ ይኽን አካል حراي ምናልባት ቅድመ ናብኣ ከነጥረልካ እታ أقدم كذا حتى كان حتى انتهي حقاوي مسارة نيرو كما جمري كابل تشحن هذا أمريكا اختارتم كلا أكل تشحن سلسل نيتو بوقع تقبلونه سرح مالت الشعوب ما خبرات حجرات International Security Assistance Force Mission و ISAF زبهال بمرحلة نيتو قتلوا مالت إذا سمعنا زي وزي مانديت زي أب تحساس كل تشحن 14 بوقعي أبقي سرحو تناي أفغانستان حجراوي مكلخال حيل زمال ستان وحسنة أفغانستان بوقع تقبلوها مالن دهريو زي Resolute Support Mission وي RSM زبال ناي نان كومبات ميشن ويكا ناي سلطنا مخري متحققات زبل تغيرو ترى ناي نيتو أمريكا زلاتو مالتي أبزي حجي 30 شمبانتن زغونا أبالات نيتو كمون أبالات حجرات نيرون أو مالت أجتي حقاو مسارات خارج جمير انتاي لهم bilateral security agreement كلتاوي سمع نيرو بزيكوها ناي نيتو status of forces agreement بحال نيرو كاب مسكرم كلتاشن 14 زي حجت حقاوي مسارات نيرو حجي كون عدن نيرو تي ناتو بقعت نقول نقديفنا خم كتعمال حجيك ملسنا بتحتوها
طالبان بمنግስት አሜሪካ ከም ናይ ግብረሽ በራ ጉጅለ ዴዚግኔትድ አይኮነም በንጻሩ ግን ናይ ዩናይትድ ኔሽንስ ወይ ናይ ህብረት ሀገራት ሴኩሪቲ ካውንስል ዴዚግኔትድ ኮይኑ ማለት ነው ገለገለ አባል ሀገራቱን ከም ናይ ሽበራ ጉጅለ ዴዚግኔት ዝገበሩ አሚራ ሕጂ ምናልባት ድሕርካ ተሓተት ኾን ትሕቶ እንታይ ሳዕቤናት ናይዚ ዴዚግኔሽን زي من جوار زي كحصر الكونسل انه الساعه حتى يون ስለዚህ እትፈልልይ እንታይ አመንጎ ናምነት ጣሊባን ግብረ ሽበራ ተባል ንርጽዑን ተዘይዘጽዑን እንታይ ፍልይ ከም ጽቅላብ አትግባር ሳኻና ቢክቶስን ተቀምስለካ ሕጂ ናምነት ጣሊባን ከም መንግስት ኮይኑ ቆም ድሕርሊ ሕጂ ምስካለት ሀገራት ወይ ከም ምስካለት መንግስታት ዝግብሩ ርክባት አመንጎ ግብረ ሽበራ ጉጅለ ለምዃን ዘይ ምዃን ሰዓብ ፍልይ ክልወስ ዝኸሲ አባያ ቁሩብ ከተብርህ ደለካ ሰዋ ሕጂ ሓደ እንድሕርዳ ንሓደ ጉጅለ ወይ ውልቀሰብ ከም ናይ ሽበራ ጉጅለ ወይ ውልቀሰብ ተባሂሉ ዴዚግኔት ኮይኑ ተመዝጊቡ ንብል ብሕጊ ልክዕ ከምዚ ማዕቀብ ዝተገብረለን ሃገራት ንኣብነት ኢራን ቅድሚ ሕጂ እውን ሱዳን ገለ ባንክታት ይእገዳ ምስኣተን ዝኾነ ስራሕ ከይሰርሓ ቴክኖሎጂ እንድሕር ሃሊካ ናብተን ሃገራት ከይትሰዶ ክልከል እዚታት ሳዕቤናት ኣሎ ሕጂ ናብ ናይ ጣሊባን እንድሕር ዳ ዴዚግኔትድ ኮይኑ ከም ሓደ ናይ ሽበራ ጉጅለ ምስ ካልኦት ውድባት ሃገራት ዘለዎ ዝምድና ይሕፀር ማለት መንግስቲ አሜሪካ ንገዛ ርእሱ ምስ ጣሊባን ስምምዕ ክገብር ኣይክእልን እዩ ብሕጊ ብናይ ገዛ ርእሱ ሕጊ ማለት እዩ ኣብዚ ሕጂ ንኣብነት ኣብቲ ናይ ስቴት ዲፓርትመንት ዘውፅእዎ ብዛዕባ ተገብረ ስምምዕ ናይ 2020 ኣብቲ ኣርእስቲ ተዳሪእኻዮ እንታይ ይብል ስምምዕ ሰላም ንምምጻእ በአፍጋኒስታን ኢሉ አሞንጎ ኢስላሚክ ኤሚሬት ናይ አፍጋኒስታን መንግስቲ አሜሪካ ከም ቴሮሪስት ዴዚግኔትድ ዘይኮነ ኢሉ የነጽሮ ማለት እዩ ሕጂ ወላ ስምምዕ ክትገብር ምስኣቶም ይኽልክለካ እንድሕር ቴሮሪስት ተባሂልካ ማለት ሕጂ ቀፂላ ትኸይድ ንኣብነት ጣሊባን ዝመርሖ መንግስቲ ድሕር ዳ ቆይሙ ልፍንታዊ ይኹን ወላ በይኖም ዝዝዎ መንግስቲ መንግስት አሜሪካ አፍልጦ ክህቦ ይኽእል ዲ ዝብል ቴሮሪስት ስለዘይተባለ አፍልጦ ክህቦ ክእል ድሓር ተመሊስካ ግን ክብራት ሃገራት ባይቶ ጸጥታ ከም ቴሮሪስት ስለዝበለሱ ክልክሎም ክእል ዲ ሓደ ግዜ መንግስት አሜሪካ ዩኒላተራሊ ተቀይሮ ክእል ግን ድሓር አባል ሃገር ናይ ሕብራት ሃገራት ኮንካስ ቲናታቶም ውሳኔታት ንቕይለካ እዩ እዚ ቀሲልካ ዝረአዩ ሪኮግኒሽን ክህቦም ዲማይዎም نبال حجي ريكوغنيشن دهردا هيبوما افلطون دهردا هيبوما طالبان زبرحو منغستي كم كل عينت منغستات كم كل منغستات لولاو سلطان نايت هاجر اكسرسايز كجبر خلي مالت جنتا يقولوا نسو هذا وتادراو سممعات كجبر خلي كتواو سممعات كجبر خلي دبلوماتيك سممعات كجبر خلي نعملت انتاي كجبر خلي لتشاينا ናይ ወሕስነትን ጸጥታን ጸገም ስለዘለና በሃገርና ሰራዊት ሰሪዶም ኣመርግዛእ ሕግዙና ንዕድሞም ኣለና ወይ ስምምዕ ፈሪምና ኣለና ክብሉ ክእሉ እዮም ዝኽልክሎም የለን ማለት እዩ ኣምራው ተፈላጥነት እንተዳርክ ዓለማዊ ብማዕከን ገንዘብ ብዙሕ ሓጎፋት ስለዘሎ ምስ ጣሊባን ዝመርሑ ጉጅለ ክንስራሕ ንኽእልናለስ ስሒብሉ ቅድሚ ገለ መዓልታት እሞ ኣብተን ኣሕዋንስ እንታይ ጸገም ከም ዝኽእል ካብ ዝብል ግምታት እዩ هو حجي كلا ابناتات كنوصل نخلينا مسلو زمساسل مالنت كلمه زياد لعلو السودان زنبر الجداتات بالحالو كم تقاسكو قال بانكتات اب وش السودان كنفاي كلامين قال ناي تكنولوجي كومبانيا او خسر هاي كلامين حجي زانا ايامي فايرا اخوان زلهم تدعى كتلهم موهم عينت مرقات جن تي كابوم كركب الحاجز زنبره وي አገልግሎታት ከተረፊ ማለት አሞዳቱ ግን አሉታው ሳዕቤን አቲ ሐፋሽ ህዝብ ይኹውን ማለት ነቲ ኣብ ስልጣን ዘሎ በጣሊባን ዝምራሕ መንግስት ሲ ስራሕ ዝብልዮ ገንዘብ ይኹን ካለ ዝስና ይመስለን ነቲ አገልግሎት ክረክብ ዝግባእ ሐፋሽ ህዝብ ግን ክስኽእል ይበዝ ማለት ሰማዕትና እዚ ሬድዮ ድምጽ አሜሪካ እዩ ንጉዳይ አፍጋኒስታንን ዘሎ ሓድሽ ምዕባለታትን ዝምልከት ዘተይኹም ትከታተሉ ዘለኹም ተዛቲቲ ኢሳያስ የማንን ሳልሕ ኑርን ካብዚ ካብ አሜሪካ እዮም ሳልሕና በኻኽ ምለስ ኣቀድማ ብልካ ጣይስካ ነካ ሓደ ካብቲ
ሰራዊት ኣፍጋኒስታን ስፋሕፋሕ ኢልዩ ክንደይ ባጀት ወፅሉን ኣብ ጥርሑ ውዒሉ ትብሎ ነርካ ሕጂ ኣብ ገሊኡ ሓንቲ ከይተከሱነት ፅዋር ስለ ዝረክቦ ጣሊባን ክሳብ ዓንቁሩ ዓጢቁሉ ሕጂ እዚ ዓይነት ዕጥቂ ሒዙ ካልእ ምስ ሽቡራን ጉጅለ ምስ አልቃዒዳ ድዩ ምስ ዳዕሽ ድዩ ልፍንታዊ ስምዕ ክገብር ይኽእል ወይ ከኣስ ንካልኦት ሃገራት ክጥቃዕ ይኽእል ኢልካ ዶ ትግምት? ጽቡቅ ሕታ ብዝያዳ ምስ ግዜ ዝርአዩ ግን እንታይ ክንብል ንኽእል ኣብ ሕጂ እዋን በቲ ሓደ እቲ ስጋር ኣሎ ጣሊባን ነዚ ቢልዮናት ዶላር ዝተሸመተ ዘመናዊ ኣፅዋር ዓዲቑ ዝተፈላለየ ማዕላታት ክውዕሎ ክእል እዩ እቲ ቀዳማይ ብስልጣን ናቲ ሓይሊ ኣብቲ ሃገር ካሽሙ ምግባር እንዲ ኮንሶሊዴት ምግባር እንዲ ኣብኡ ከውዕሎ እዩ ኮንትሪቢሽን ናይታ ኣፅዋር እንታይ ክኾን ነቲ ናይ ኣፍጋን ናይ ጣሊባን ስልጣን ዝመስረት ናይ ጣሊባን መንግስቲ እንተደኣ ተመስሪቱ ንዕዩ ዝያዳ ከሕይሎን ከጠንክሮን ብቀዳምነት ማለት እዩ ካብኡ ሓሊፉ እውን ከምቲ ትብሎ ፀናሕካ ስጋር ኣሎ ጣሊባን ነቲ ኣፅዋር ናብ ካልእ ግብረ ሽበራዊ ውድባት ክሕግዝ ክእል እዩ ቃዕዳ ይኹን ኣይሲስ ይኹን ናብኦም ከብሎ ክእል እዩ ዳይቨርት ክገብሮ ክእል እዩ እዚ ኣቦትኡ ኣሎ ኣብ እንታይ ክምርኮስ እዚ ሕጂ እቲ ብዓብኡ እቲ ጠባይ ናይ ጣሊባን ናቱ ፎሬን ፖሊሲ ኣብ እንታይ ክምርኮስ እዩ ኣሜሪካ ከምኡውን ኢንተርናሽናል ኮሚኒቲ ከምቲ ሰዓት ንብሎ ፀንሐ ብፍላይ በዓል IMF ወርልድ ባንክ ዩናይትድ ኔሽንስ ብኸመይ ይሕዝቦ ጣሊባን ዝመርሐ ሃገር ሪኮግናይዝ ገብርዎ ዶ ዝድለ ቁጠባውን ሰብኣውን ሓገዝ ይውህብዎ ዶ ነቲ ዝድለ መንግስታዊ ታሽሙት ሌጂቲመሲ ወይ ድማ ተቐባልነት ይህብዎ ዶ ነታ ሃገር ኣብኡ ክምርኮስ እዩ እንተደኣ ጣሊባን እንዲ ሰዓት ዝኾነ ይኹን ፖለቲካውን ቁጠባውን ሓገዝ ረኺቡ ናብቲ ዝፈልጦ ስትራቴጂ ክምለስ ድማ እንታይ ግብረ ሽበራ እዩ ምስ ኣይሲስ ምስ አልቃዒዳ ምስ ካልኦት ወገናት ጥሩፋት ወገናት ተመሻሪኹ ክበርሕ እዩ ነታ ሃገር ነቲ ዞባውን ካልእ ሳዕቤን ዝያዳ ኣተኩሮ ዘይተዋህዶ መስለን ክሳብ ሕጂ ካብ ጣሊባን ሓሊፉ ኣብ ሕብረተሰብ ናይ ኣፍጋኒስታን እዚ ኣፅዋር እንታይ ሳዕቤን ክህልዎ ክእል ዝብል ሕቶ እዩ ንሱ ድማ ኣይተመለሰን ኣሎ ክሳብ ሕጂ ሕጂ ታሪካዊ ታሽሙ እንተደኣ ወሲድና ናይ ታሪክ መንፅር እንተደኣ ወሲድና ከም ኣብነት ዕራቅ ድሕሪ ናይ 2003 ወራር ናይ ኣሜሪካ ምስ ምውዳቕ ናይ ሰዳም ሕሴን እቲ ናይ በዓል መሪሕነት ከምኡውን ድማ ናይ ሰዳም ሰራዊት ትኩሉ ዝነበረ ኣፅዋር ዝብለ ኣፅዋር ብኣኽሊ ኣፅዋር ሒዙ ናብቲ ኢንሰርጀንሲ እንታሽሙ ገይሩ ዕጡቕ ሓይልታት ናብ ዕጡቕ ተቃውሞ ተዋፊሩ ነታ ሃገር ናዕበ ኣስዒቡላ ተገብረ ድማዊ ዝኾነ ሲቪላዊ ግጭት ኣብቲ ሃገር ሳዕቤን ናይቲ ኣወዳድቃ ናይ ስርዓት ሰዳም ከምኡውን ሰራዊት ናይ ሰዳም እዩ ነይሩ ሕጂ እንታይ ንምሃር ካብኡ ኣፍጋኒስታን እውን ተመሳሳሊ ታሽሙ ሲናሪዮ ክህሉ ክእል ካብኡ ናብኡ ብፍላይ መሪሕነት ናይ ኣፍጋን ሰራዊት እቲ ሓደ እቲ ካብታ ሃገር ምውፃእ ኢቫኩዌት ምግባር ነቶም ሰራዊት ከምኡውን ነቶም መራሕቲ ናይቲ መንግስትን ሰራዊትን ካብቲ ሃገር ኢቫኩዌት ምግባር ኢሳያስ ዝበሎ ቅድም ኣብዚ ሊሚትድ እዩ ዘሎ ኮፍ ኢሎም ጣሊባን ክፀንሑ ኣይኮኑም ብናተይ ግምት እንታይ ክገብሩ ገሊኦም ወገናት ዘሎ ሰራዊትን ፅዋርን ሒዞም ንበረኻ ወፂኦም መሊሶም ታሽሙ ክገብሩ ይኽእሉ እዮም ኦፖዚሽን ናይ ጣሊባን ክኾኑ ይኽእሉ እዮም ኢሳያስ ርእይቶኻ እንታይ እዩ ጣሊባን ብዝዓጢቕዎ ዘሎ ፅዋር ናብ ካልእ ከውዕሎ ይኽእል ዝብል ግምት ኣለካ ዶ ወይስ ክመሓየሽ እቲ ባህርያቱ ምናልባት ከም ዝሳልሕ ዝበሎ ናብቲ ዝፈልጥዎ እዮም ክምለሱ ክትብል ትኽእል ኢኻ በቲ ካልእ ወገን እውን ቅድሚ ሕጂ ዘምፅኣሎም ሳዕቤናት ርዮም ኣለዉ ካብኡ ተማሂሮም ክኾኑ ክእሉ እዮም ከዓ ትብል ሕጂ ንኣብነት ኣብቲ ገለገለ ዘውፅዎ መግለፂታት ናይ ደቂ ኣንስትዮ መሰላት ክሕልው ምዃኖም ብቓላቶም ዝብልዎ ማለት እዩ እቲ ተግባር ካልእ ክኸውን ክእል እንተወሓደ ግን ብቓላት ተቐይርና ኢና ዘመናዊ ነገር ክንገብር ኢና ክንኽእል እዮም እንተሓሲብካሉ ንዕኦም ዘዋፅኦም ገለ ምቕያር ክኸውን ገለ ተፈላጥነት ገለ ለጅትመሲ እንተረኸቡ ተቐየሩ እዩ ዝሓይሽ ዝኸውን ማለት ግን ብሕጂ ዝረአዩ ናበይ ገጾም ክኸዱ ክእሉ ማለት ሕራይ ሳልሕና ብኻ ክምለስ ፕሬዚደንት ኣሽራፍ ቃኒ ናይ ኣፍጋኒስታን ክሳብ ሕጂ ፕሬዚደንት ናክንብሎ ኣብ ኢማራት ዓረብ ኮይኑ ኣብ ስደታ ክነብር ዓደይ ክምለስ መጨረሹ እንደገና ዘተ ክግብራሎ ምስ ጣሊባን ንብል ነይሩ እሞ
كم زعانت زتي خاب رحق بوتهم كاس أنت عنت وسيد كل والك تغل نمخانو يخيل لي خمس عنت معرنا يمزتها بايتها يخلو دي حجز نو أي مثلا هنا يكون ليفرج يقولون حجي أشرف قاني يكون في ورقة سقة هنا يكون ليفرج يقولون وفلا اللي على كل دمات ساعنا أمريكا حتى عديو النتيجة كنا تاد دوسنا طالبان قبل كوين اللي تمليسوا له أفغانستان تمليسوا مس أشرف قاني كمون كالوت حياتات وكحياتات في أوروبا سمعت نيغوشيشنز فتم أي رأي من هذا سيناريو طالبان نيغوشيشنز أتقوله مس كم بعل أشرف قاني هذا سيناريو انتايو الانترناشونال كوميونيتي بوش لير ترايو كم بعل ما فيكون يمكنين كمون كالوت حياتات بوليتيكاون كتباون فينانساون انت أجيرهم لطالبان ما قال طالبان بلو ترى أخوين خمسة أساس كل وقت أنحن بوليتيكاون بحرياون لو تخيبر كم حاش نتعجر بأداب مرحان تبع بلونة تبع حليوه كم على شفطانه هون كالوت كحياة إنكلوسيف ويد ما كل أتعالى لي مسرح بوليتيكاون مسرح خجمر تقولوا له أتحجر ግን እዚ ከፈጪ አሽረፍታኑ ዝኾነ ይኹን ታሽሙ ክሬዲቢሊቲ ይኹን ሌቨር ጀብሉን مسألة قبل بلغ حتى كصحافة قدرات أمريكا أنتوني بلينكن كدمي 3-4 معلت بيلو طالبان زغبرو زلو بقربان كهاتلو لنا مسلسب كخبرو نصوع مسل دقن استخبرو نصوع تزيكونا ግን ናብ ካልክ ኣውቲና ኢሉ ኣሞንጎ ስምዕታን ፈኽራን ዓይነት ቀና ዘለዎ ናይ ትዊተር መልእኽቲ ሰዲድ ነይሩ እሞ ኣሜሪካ ክንበዓላ ኣብ ከምቲ ናይ ቀደም ዝነበራ ናይ ምፍርራሕን ናይ ጉዕፃፅን ሓይል ኣለዋ ዶ እንኖ ሰልፍ ፓወር ጥራይ ይኽእሉ ሕጂ ኣሮን ተከ ጉዕፃፅ ሓይሊ ወታደራዊ ሓይሊ ስልታሽሙ ኣይ ቲንክ ምዕራፍ ተዓጢኒ بلونة واليابان القاعدة كمون مشارك بفلت يوم حجي أمريكا هنا يكون كذولنا كمون جيت يقولان تمارسات أشمه جبر طيب أمريكا حجي تجورة وتوسط سجون سات استراتيجين كل مولو بحافظة soft power sanctions أيضا يكونون بنانام بتون عينة استراتيجي تذكر ما ينتشر كنا غير بشكل أفغانستان يكون في بحرنا طالبان كتبوا تخيل أنا أنتوني بلينكن تشمل statement تويتر statement أخينه I don't think بزح تشمل نظام الوهاب أيكون المهنيات بعلك من محدار ناتو خشلتون جيك هذين مشفان إذا الحجي تزوج سرس سجومتون كن سجومتي زي ترس سجومتون قانون كريادة استفدنا الله كم بناتي الرأي ما يفخرة عينة statements كافي محدار جمت صعبون كم بوليسي مثلا توسد كال أب هذا باو استمر كثير إن شاء الله وتحدراوي تقيكم ونفرح يسرح مثلا بوجن أمريكا مالتي بتحدى وجن كا بفلاي بوشت أمريكا كان كالوت زي كاتناي بريزيدنت كالوت من أمريكا زلوان ممانات من محضر بايدن بغلطي وجن ثم ديمقراط وريبابليكان جنابنت ماي بوب منندز أتناي سنة ماي وطا قدات بومبر زلو أتناي أجابا وطا كم زغطعن تحتاتنت كلهم زلوان يزاروا على الحجي زلو دقاف زلو متأممانات من محدارون عبزنا يحتر كوان سعبينات مالتي دا وردي زخيت زلو بتحدى وغنتم ريبابليكان كومبليت ديزاستر كم زغولين بسارة زلو ولا تم كدقفوا زلو بايدنون مش بزح سكفت أمام زغونو مالت بزيكو أبتي أهقراوي زمدناتات تاريخي حجي كالوت توادر تحيلتات كم راشا تشاينا باكستان جزاء رأسو حجيسي كرم حجي بحبو وي بزي وقعوا زقبروز نبورو دقاف مش طالبان مش نبوروز نبنا بوقعوا زقبروز شدروا معكوان سلذي أمريكا خدف قوة خطي ماكلاي بوتازنا عس زغال الأخوان في مالتي تانا ميتشرح تقول ناب عيني رامو إذا عانت موسى نأمريكا أبتدي زنبرة ناي ميزان حيلي قرب كلوت زغل كوندس معك سالحي بقى قبل سياسة تعرض زازم قرب تاشمو دخانات يعطى حتى حلال خد ليا كبان ليا بتحدو جن يلو طيب فرشة كم سياسة دولة
ቻይና ይኹን ብፍላይ ቻይና ከምኡውን ካልኦት ሓይልታት ከም በዓል ፓኪስታን ኣብ ዞባ ሓይልታት ከም በዓል ፓኪስታንን ኢራንን ነቲ ፖለቲካዊ ንታሽሙ ሓጓፍ ክመልኣ ፍትናያን ሕጂ ንሱ ድማ ኣብ ሳዕቤን ዘሎ ሚዛን ሓይሊ ኣብቲ ዞባ ይኹን ብኣህጉር ደረጃ ካብኡ ሓሊፉ ግን ናይ ኣሜሪካን ሄጀሞንስ ዳርጋ ኣብኪዕ እዩ በዚ ዝውዳእ እዩ ዝመስል ዝብል ታሽሙ ትንታኔታት ከምኡውን መደምደምታት ኣሎ ብወገነይ ብዙሕ ታሽሙ ኣይሰማዓሉን ይመስለኒ እቲ ምክንያት ድማ እንታይ እዩ ቅድሚ ሕጂ ርኢና እኒና እዚ ናይ ኣፍጋኒስታን ኣራፃ ናይ ኣሜሪካ ምስ ናይ ቪየትናም ናይ 1975 መውፃእ ተመሳሳሊ ድሕሪ ናይ 75 ናይ ቪየትናም ሽዕረት ናይ ኣሜሪካ ግን ሓይሊ ናይ ኣሜሪካ ኣብ ዓለም እቲ ታሽሙ ምስሊ ናይ ኣሜሪካ ተንኪፍ እዩ ሓቂ ሓይሽ እቲ ዞባዊ ሚዛን ሓይሊ እውን ተለዊጡ ኣብ ዞባ ኣብ ደቡባዊ ምብራቅ ኤሽያ እቲ ሓይሊ ናይ ኣህጉራዊ ደረጃ ሓይሊ ናይ ኣሜሪካ ግን ኣብኡ ኣይብቃዕን ካብኡ ሓሊፉ ብ80ታት ከምኡውን ውዳእ ናይ ኩናት ዓለም ብ90ታት ኣሜሪካ ዝያዳ ታሽሙ ሓይሊ ወተሃደራውን ቁጠባውን ሓይሊ ሒዛ ጎብለት ናይ ዓለም ወፅያ እቲ ቀንዲ ረቋሒ ሓይሊ ናይ ኣሜሪካ ብኣህጉር ደረጃ ዝፀልዎ እንታይ ክኸውን ዝኽእል ልዕሊ ኩሉ እቲ ውሽጣዊ ኩነታት ናይቲ ሃገር እዩ ኣብ ኣሜሪካ ፖለቲካዊ ኩነታት ቁጠባዊ ኩነታት ከምኡውን ትካላዊ ኩነታት ናይቲ ሃገር እዩ ኣብ ውሽጢ ቅድሚውን ኣብ ታሪክ ተዳሪእና እቲ ሓይሊ ሚዛን ናይ ግሎባል ናይ ዓለም ናይ ዞባ ኩሉ ግዜ ምስ ውሽጣዊ መስሓት እዩ ዝተኣሳሰር ብውሽጢ ቁጠባዊ ፖለቲካዊ ከምኡውን ካልእ ሽግራት እንትደኣሃልዩ ብፍላይ ድማ ናይ ኢንስቲቱሽናል ዲኬይ እንትደኣሃልዩ ከምዚ ናይ ኣሜሪካ ንሪኦ ዘለና ኣብዚ ሕጂ እዋን ምስቲ ናይ ፖለቲካዊ ፖላራይዜሽን እቲ ኣህጉራዊ ፅልዋ ከምኡውን ሓይሊ ሚዛን ናይ ኣሜሪካ ውሽጡ ተማጣጣም ዝጎድል ኮይኑ ስምዓኒ ስለዚ ብሓፈሻ እንታይ እዩ የስ ኣብቲ ዞባ እቲ ሓይሊ ሚዛን ሕጂ ክድወጥ እዩ ብንጹር ተለዊጡ ኣሎ ብኣህጉራዊ ደረጃ ግን ብዙሕ ታሽሙ ዝልወጥ ኮይኑ ኣይስምዓኒ ደጊመ ምስነኩም ኣጋይሸይ ሳልሕ ኑርን ኢሳያስ የማነን ንኣብርሃም ንኣጋይሹን ኣዚና ኢና ነመስግን ሰማዕትናን ሎም ዝበልናይ መደብ ኣብ ዝተዛዚሙሎ ፅባሕ ብካልእ መደብ ስጋ ንራኸብ ብሩኽ ምሸት